بسم الله ما شاء الله تبارك الرحمن اسحبتي دقاليه هدي اربتت وجه قروح بدن لالايو سي دبيعي اه وعد ما تحانو بدا سليد عجيب اه سليدان وح بدن اي وجهك كعاوينيسا وهدي اد اديغا هرودا الرجكو ان ما تحانو ودا تومريك اويل اما وسليد هرودا ووجهك نبرها مدمدوغا دباتا ولبا وجهك ليا هدي سليدان دائمتت وكابا بإن دونتو إن شاء الله داو فيديوغا بلا بلا إيا دمات نهد سنيت الحمد لله مروالبو الله سبحانه وتعالى يا مهدي إسكالي سودا وادا قالياتي انت ان فيديوغين وقذقلين عاو واجمعو ان بدينو كسالينتا النبي صلى الله عليه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل محمد حسوسي إيه الكاقي أصحابتا هذا سيدا ديقا جروغيشيد هذا وما تسنتين سودا دوادا بسم الله الفتاح العليم والصلاة والسلام على رسوله الكريم. السلام عليكم ورحمة الله وبركاته. قالياتي سودو هذا كسودو هذا قلبي فورا ديان نقو عصبتاي سودو وكسودو قلبي فورا جانال كان حالوك سو قد بيان لمعوينك الله سبحانه وتعالى أرلاد صوليقي إس حسوسين تأكسالين تنبيق صلى الله عليه وسلم is qurxinta dabiiciga rutino iyo waxyaabo kale oo badan oo faa'iido leh hadii aad inta xiiseeyneysid ama wax kamid aad daneeyneysid nagu soo biir kamid noqo kumanaanka qof ee nagu xeeran aad u mahadsan tahay gambaleelkana ha iloobin sida video walba cusub uu kuugu soo dhaco asxaabta hore nala joogtayna like-ta iyo share-ta waa xaggiina jazaakallah khayr dhammaantiin waa mahadsantiin inaan idin doono marnaba kamid ah laakiina caajisa ma la ishkurinaas la ishkurillaah أصحاب تقاليا مركو هوري سيدا وجدين هرودا سدح جير ايان لقاي كدبنا بيا نظيف ايا كشوي اي وح يرقل سيدا او نظيف سما او بكتيريا دا اي سونتا مركاس مركي لا ابورا ايا او لغو شوات لان اي او غبابا ادا واسو لقايا اسكو سولا وانينا أصحاب تقاليا مانتا نمحانو ودا مانتو حانو ودا سليد آذيات عجيبو اه واقنا هاي فايدا دا ايلاد هاي هرودا maanta huruuda ayaan waxaan ka sameysanaynaa saliid saliidaas oo aad u isticmaali kartid wajigaaga caadi ahaan aad u marsan kartid sidoo kale maskiyadaada aad ku darsan kartid sidoo kale jirkana aad u isticmaali kartid saliid cajiib ah waayo oo jirka aad iyo aad kuugu cadeynayso ka faa'iideysi wacan ayaan idin leeyahay maxaa u baahannahay marka waxaa u baahannahay waa huruud sidaa ujeedin aniga midaan oo freshka ayaa isticmaalayaa haddii midda freshka aa heli karin mid kale caadiga ee budada isticmaal laakiin mid la huwo in ay huruud asli tahay sida markaasi faa'iido fiican ama natiijo fiican aa oga heshid iyo waxa u baahanahay saliid aniga saliid aan isticmaalo waa jojoba adiga saliid alla saliid aan rabtid isticmaal xitaa saliid cuntada lagu karsado sunflowerka ama saliid cadeyda aan dhahno ayaa isticmaali kartaa saliid saytuun aa isticmaali kartaa saliid qumba isticmaali kartaa saliida looska isticmaali kartaa saliida alla saliidii adiga isdheesid way ku anfacaysaa isticmaal insha allah iyo waxaa u baahannahay dhalo nadiif ah bis aada u fududaa laba shay aan ka sameynaynaa balse faa'iido badan ayay leedahay ka faa'iideysta asxaabteyda qaaliga waa ujeedin aniga waxaan sameeyey huruuda qubkana waan kasoo fiiqay waana soo jarjaray haddaa rabtid waa hooli kartaa haddaa rabtid waa shiidi kartaa haddaa rabtid waa tumi kartaa laakiin aniga sidaanan kasoo dhigay kadibne halkan ku shubaya waxaana soo isticmaalay saddex xabo oo sidaan u sameysan ujeedina umaleynaya ayaa soo isticmaalay aa soo jarjaray hana ka cabsanin meesha meeshay kaaga dhacdo ama kaaga halaawdo xoogaa way kugu ooleysaa wax yar laakiin ciyuub way kaa tirmay hadda fiiri aniga markaa soo jarjiraayay gacmaha iga gaareen laakiin way dhaqmeysaa isla markii laakiin ciyuub ka dhaqadii khaasatan midida oo kale iyo weelasha hore haddaa ka dhaqin way ku dhegay hadhowdii makaa fuqeyso waa ujeedin hadda huruudii dhan waan kusoo shubay karooto leh waa egtaa mis dhaadeen yaa dadaaba u yaqaana karooto wadamada qaar hadda waxaa ku shubaa marka saliid ilaa waxaan rabaa
هرودي آن كشوي إيه هاس إيه مرتا سريدن كار إيه سو مرتا ما شاء الله وجدين سحبتي دقاليا حضر تانو حان سمينايا إن أفكا كدبولايا سفي عنا مو دبولاي جدين كدب وحان سو سمي بيان كركريي بيهاس أيان هاستا كدقايا مركز إلا بيه أو كقبو بأي سوغايا هادن بيه وان كسارايا مرلوات أي بيه كركرينايا هادن وان أحديقايا هادن مركي قبوبان هادن وان كسارايا هادن بيه كليسا كركرينايا هادن وان أحديقايا كدبنا أنيقا سدح بري إلا لو بريا جعلا هنا آن ديغو أو رافو إن مركز كدب واستعمالي سادار بتدنا إسلا مركي واستعمالي كرتان مركات بيه كولو الأودن بي سدح جير عمل أجلسيد او قبوبان واستعمالي كرتا هدار بتدنا فائدة دينا سفي عن كوغو سي بحضة هل بري أفر إلا واتن ساعدات أديقا لو بري انت عربتد سوك إن شاء الله واسكو سولابان هنا مركز سو ديار قري بسم الله ما شاء الله تبارك الرحمن أصحاب تقاليا وأجدين سريد هرود وانو ديار هدارتان سيديكو أغاني إن ديار نقطي إن هرود لن هوس أي أدقيسا إن سليد لن كور أي آدي سو جدين ويكال سارين هين هدرتان لك هدايتي مركي هرود عسبات هرود كور أي قارسو آدي سي ما شاء الله إن بعادي ما هنروتي وعرجينا يا إنا كفائدي سندونتين مركي عنك هذا النوع سليدان إيه فائدة دي ده فائدة ده سليدان وحاواي إن أي جيركاغا مدمدوغا أي كبابي إنيسو سيدو كالاتو نبراها أي أي كاعاوي نيسا واهديا إلرجيكو إهين دادو وحاجيرو سيدا دابا هرودا نبراكا سو بيحيو هديا داد كاستهاي هاو دوانين سليدان بلسي هديا أقعادي تهاي نبراها أي كابابي إنيسا سيدو كالاتو مدمدوغا نبراها كوغوريب أي كابابي إنيسا مدوغا إنها هوستو دا أي كابابي إنيسا سليد هرود وحي لدهاي أنتي أوكسيدنت سيدو كالاتو وحي لدهاي أنتي بكتيريا إيوا أنتي أجني أجني وحالة دها في منكا أما با نبراها قفول بو سيدو ويقانو سيدو كالاتو وحي عدسا إنها هوستو ذا مدمدو وليهاي سيدو كالا هدي أوجيغاغا مجركاغا أد كودا إمتيد سليد هرود وحي كسينيسا نالدلال ودبيعي أهدنه عافيماد له كفائديسي وعن يعني ذين لايهاي سيداو استعمالي سامركا سليد توس وجيغاق مو وذا مارينيسيد وحير سليد هرود اياسو قادسا كدبنا اما كريم كاغا اما سليد كالي اياكو داريسا قاسطن اني غاهان وحاني ذين كولا تالينايا سليد قنبها اما وسليد نوسكا ووجدين وحير ايا اذين كتوسايا أني لكن ويلي واتي يا لو بري عمل أي أوليسا وجدينا ومالينا يا جاوا ديار لكن هداني انتي فائدة لمن أي ربا إني كسي بابا وكاسس أي أو مرسنة كدب سريد أي كدريسا عرفت هرود كاليس كارك واي إن بعادي مرهن أصحاب تقاليا وحسمانة سليد ربع وسليد هرودة إيه ربعير وسليد قنبة أي سوق هذا نسا كدبنا وجي جاجا أي مرة نسا جيركا سليد أي ذو صدان ومر سكرتا وجي حوجا إنه كلن كن قضا أي على جيا ومركا ساسو أجادة إن شاء الله كفائدة سو عنا يعني ذين لا يهني لو بين مرة لبعض إن بديسان كسلين النبي صلى الله عليه وسلم عاو وجمعة إيه بريت أورن إن شاء الله اللهم صل على سيدنا محمد وعلى آل محمد انت ان فيديو كان فيديو لم يتأكو كل مالا نحايدين كتغيا السلام عليكم ورحمة الله وبركاته سيداس ايو امان الله.